۽ جي ان کي عشق سمجهو ٿا ته عشق جسم سان ڪڏهن ٿيو ئي ڪونهي. عشق اهو روحاني پويتر رشتو آهي جيڪو نه ٿو پوڙهو ٿئي نه ڪو مري ٿو. سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي. هي ڪميٽمينٽ آهي. ماڻهو صدين تائين ضم ڪونه ٿيندا آهن پر هي اهڙي ڀوم آهي جتي ڀانت ڀانت جا ماڻهو اچن ٿا هڪ ٿيو وڃن. ڄام شوري جو ڇو ڄڻ پٿر ٿيو وڃي. ڇو؟ ها هتان جا سفيدا ٿڳايو وجهن. ها هتان موتيي جون ڪليون ڀي کڻو. هڪڙو گل مهر سندس چوٽلي ۾ هڻو. هو ڪيڏي نه سهڻي آ ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا سا ته پنهنجي خوابن جي آ ساڀيان. سا اسان کي سا اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي. جيڪو نظر سان ئي شرمائجي وڃي، ڇا ان سان توهان ٻيو ڪجهه ڪري سگهو ٿا؟ سا اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي، جيڪا هٿ ڇا نظر سان ٺريو ٿي وڃي. ڇا چئون دل ۾ هو ڪجهه ڪريو ٿي وڃي. ڏينهن ڏٺي جا لٽيندڙ هٿيارن سان بلڪل. ها اسان ڀي ٻڌا هن وڏا ڌاڙيوال. پر هو ڌاڙو هڻي ٿي دلين جو نظرن ئي نظرن ۾. نيڻن جي نهار سان سڀ ڪجهه ٿيو وڃي. نظرن ئي نظرن ۾ ملي ٿو نه سڀ. هو جا مرڪڻي موهڻي ڇوڪري سا وڏن وينٽريڪلس ۽ اريڪلس وچ مان سڌ سائنس وينوسس تي هٿ ٿي وجهي. ۽ مروڙيو ڇڏي ٿي وال ڀرٽ جا. هو ته هر روز هڪڙي نئين ڍنگ سان دل جا در ٻيڪڙيل ٿي اکوڙيو ڇڏي. ڏاڍن ڏاڍن جا ڇڪا ڇڏايو وجهي. هن کي ڀيٽيون ته ڪنهن سان ڀلا ڀيٽيون، جي ٿا ڀيٽيون. خدا سان ڪفر ٿيو وڃي. هتي وسڪيء جو مطلب غلط نه وٺجو. اها التجا آهي ته ان جو غلط مطلب نه وٺجو. جيسين بوتل بند آهي تيسين ڪجهه به ڪونهي. جڏهن ان ظرف ادنيٰ ۾ لهي ٿي پوء جهڙو آهي اوڙو ظاهر ٿو ٿئي. بند وسڪي جي بوتل جيان ڇوڪري هو نشن جي لهي ٿي حواسن مٿان. سائين قلندر شاهه ويٺا آهن. هڪڙو اسان جو هنديء جو. ڇند وديا آهي ان مد ڌن مد وديا مد. ان مد، ان جو به نشو، ان مد، ڌن مد، وديا مد، پريم مد. نينهن جو به نشو، اور جب آيا راڳ مد، تو سڀ مد رد. هو نشن جي لهي ٿي حواسن مٿان، ڇانئجي وڃي ٿي ڄڻ سواسن مٿان. ڄام شوري جي مدمست شامن هٿان، ڪنهن نه پيتو هتي ڪنهن نه ورتايو. ڪنهن نه پيتو هتي ڪنهن نه ورتايو. ها جتي ٿي سفيدن تي شبنم ڪري. هير ڏاڙهون جي ٻوٽي تي ٿڌڙا ڪڍي. ٿڌڙا ڪڍي. ڪن ۾ راء بيل کي، ڪن ۾ راء بيل کي، ڪجهه ٻڌائي ته ٿي. هو پريشان پريشان ڦرهجي هوا يار جي چڳ کي ٿورو اڏائي ته ٿي. هن هوا جي سڄن چلولاين هٿان ڪيترا کيپ نيڻن ۾ سهڪن پيا. ڪيترا خواب اکڙين ۾ ڀٽڪن پيا. ڄام شوري جي چنچل. ڄام شوري جي چنچل ڳلين جي سڏيو. پاڻ نڪري پياسين ٻپهري ۾ ٻپهري. تنهنجي چوٽي جي سڀني وراڪن پٺيان تنهنجي چهري جي صبحن جي لالي چمڻ ڪنهن اڙانگي سفر کان نه گهٻرايو جنهن به پيتو هتي جنهن به ورتايو. ها اوهان جي جواني جي نيارپ ڏسي بند مکڙي جا چپ جي ڪنوارپ ڏسي. ڪير ناهي ڀليو ڪير ناهي ڌتو، ها هتي ڪير آ، ها هتي ڪير آ جنهن کي منهنجي مٺي تنهنجي ارڏين ادائن نه ڀنڀلايو. ديل جي پير توري ۽ سوري رکڻ، ڀڻڪندي ڪجهه چوڻ، مشڪندي ڪجهه ڏسڻ. ڪير ڪافر و جو تو لتڙ پايو. جنهن به پيتو هتي جنهن به ورتايو. ڄام شوري جي ڪوئل. ڄام شوري جي ڪوئل تون آ ڇوڪري. بند وسڪي جي بوتل تون آ ڇوڪري.